دعا ڪر مان مولائي کي، جو ويٺو آهين پلنگن تي. دعا ڪر مان مولائي کي، جو ويٺو آهين پلنگن تي. اڳتي ڇا هيو يار، اڳتي ڇا هيو؟ دعا ڪري مان مولائيء کي، جو ويٺو آهين پلنگن تي. اڳتي ڇا هيو دوڙي ۾؟ دعا ڪر فقير کي جيڪو. هل ڇڏيس، وسري ويو آ دوڙو، ياد نٿو اچي پيو. ٺلهه ڪو کڻو ويچاري هجاء ها. ٺيڪ آ. دعا ڪر مان فقير کي جو. ٻيو ڇا هيو؟ ٿلهو کڻي. ٿلهه، ٿلهه چوان ٿو، انهي جو مٿي لين وسري وئي آ. ياد ڏياريندو ڪر، چوندو آهيان رات جي پڪو ڪراء، پڪو ڪراء، سڀاڻي منهنجو هاڻي البم ٿيندو، ڪمپني وارن جي فون آئي آ، هاڻي اتي جيڪو آ رڪارڊنگ آ سڀاڻي. هاڻي ريهرسل ڪيون ٿا نه، ياد ڪيون نه گانن کي، پوء اتي وري وسري وڃن ته پوء اهو ويندو ڪمپني وارو. هاڻي توهان جي مرضي، توهان شروع ٿيا اچانڪ بغير استاد جي. هل ياد ڪيانس ٿو هاڻي. دعا ڪر مان فقير کي جو ڪير سڃاڻي هو توکي. اهو ڇا ٿو ڪرين ڀلا، ڪنڌيء تي آيا آهيون ڇا؟ ڍولڪ کي تيز ڪر نه ٿورو، مان ٿل چئي ڪري موٽي آيو آهيان، اڃا تون اتي ٽڙڪ ٽڙڪ ٿو ڪرين. ڌمال هڻڻي آ نه، هڪ ٽڪ جو ٿو ڪرين. وڄاء نه ڍولڪ. ها باقي نه رکڻو آ ڍول. هاڻي ڪيان ٿو. هلڙي بندوق تنهنجا ٺڪا. وڄائي ڪر ڍولڪ چڱي طرح وڄاء. صحيح صحيح دل جائي ڪر. هاڻي چوان ٿو. صحيح. هلڙي بندوق تنهنجا ٺڪا. ڇا ٿو ڪرين؟ بندوق جا ٺڪا وڃڻ هڻ ڪر سڌ کپائيندين ڇا چريا؟ ڪلام ۾ چوڻو آ بندوق هڻڻي ناهي. ڪنهن کي لڳي وڃي اڳيان پوء. ڪلام ۾ چوڻو آ صرف ابا. جذبي ۾ جذبي ۾ جذبات. هل هاڻي وري مصري تي اچ. ٿلهو اچي ويو آ. ها پڪا ڪيو نه. اچي ويو آ. ها ٿلهو اچي ويو. ڪنهن مهل آيو اهو؟ آيو هيو. هلي هاڻي مصرو هلائي ٿو، مصري تي توجه هجي ها. صحيح دل جاء ڪر. تو ڪريل کي سپورٽ ڪئي مان تنهنجو تو ڪريل کي مان مٿي ڪري جاني تنهنجي سپورٽ ڪئي هلڙي بندوق تنهنجا ٺڪا. دعا ڪر مان بگي. هلائي نه دولت کڻ ٿو هلائي. هلائڻو آهي هتي به. ها نه باقي رکڻو آ چوان ٿو ته ڪلام کي مٿي کڻ سازن کي معنيٰ مٿي کڻ ڪلام کڄي نه مٿي. اڇا. ها هل انهي کي ڇڏ هاڻي ٻيو ڪلام اڄ اهو ٿل پڪو آ ٻيو ٿلهو پڪو ڪيون ٿا ڏهه گانا چوڻا آهن 10 گانا البم آ. اڇا ٽاپ ۾ ڳائيندو. ها هاڻي ٻئي گاني کي ٿا ريهرسل ڪيون ٿا پڪو ٿا ڪيون. ڍول وڄائڻو آ اتي هڪل ڪجانء. ها هلي. ڪنهن ۾ ناهي وفائي، ڪنهن ۾ ناهي سچائي، رڳو آهي تباهي، توبه الله زاري. ڪنهن ۾ ناهي وفائي، ڪنهن ۾ ناهي سچائي، رڳو آهي تباهي، رڳو آهي تباهي، الله توبه زاري، الله توبه زاري. ننڊ نه ڪر، ننڊ نه ڪر، اهو ٿل پڪو آ. اهو ٿل صحيح آ. ٻئي ڪلام جو پڪو ڪيون. اڇا ٻيو ٻڌايو. نئون هاڻي جيڪو مان کي گيت ڪرڻو آ نه خاص ڪري عيد وارو انهي کي پڪو ڪيون. اڇا ها ٺاهيو اٿو يا نئون؟ نئون نه ٻڌو اٿي. ڍولڪ کي اڇاري ڪر. عاشق پنهنجي محبوب کي چئي ٿو اي منهنجا محبوب توکان ته اسان جو نلڪو ڀلو آ. سائين عاشق پنهنجي محبوب کي چئي ٿو سهڻا توکان اسان جو نلڪو ڀلو آ. ڀلي ڪيڏو به اونهارو گرم هجي پاڻي ٿڌو ڏيندو آ. ها ڪيئن پئي چئي هاڻي توجه هجي. وڏي شاعر محنت ڪري لکيو آ. رات جو سڄي رات شاعر جاڳيو هيو. ٻه راتيون مان جاڳي ڪري پڪو ڪيو آ. هاڻي اڄ توکي ٿل ٻڌايان ٿو اهو ڪنهن سان ذڪر نه ڪجانء ڪنهن کي ٻڌائجانء نه متان ماڻهو پڪو ڪري وڃن اڳي وري. توکان ڀلو آ نلڪو جاني ٿڌو پاڻي پياري ٿو. ٿڌو پاڻي پياري ٿو، مون کي روزو ويڄاري ٿو. ٿڌو پاڻي هلاء ڍولڪ هلاء ٿڌو پاڻي پياري ٿو وري اونهاري ۾ ڪوسو پاڻي پياري ٿو پياري ٿو وري اونهاري ۾ ڪوسو پاڻي پياري اونهاري ۾ ڪوسو هوندو اٿس سياري ۾ ٿڌو معنيٰ هر موسم سان پنهنجي حساب سان پاڻي ڏيندو آهي اڄڪلهه جا محبوب جيڪي آهن عاشقن کي ڌوڪو ٿا ڏئي وڃن نلڪو پنهنجو هر مند ۾ پنهنجي وفاداري ڪري ٿو، معنيٰ سياري ۾ ٿڌو پاڻي، اونهاري ۾ گرم پاڻي. توکان ڀلو آ اسان جو ٻريو اوطاق وارو نلڪو، ٿڌو. اڙي اهو چور کڻي آ، چور کڻي آ. هلو ٻيو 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 چڱو آ. توکان ڀلو آ اسان جي اسڪول وارو نلڪو. ان جي به ڊبري ختم آ اني اهو به هاڻي چوان ٿو ته انهي ۾ ڪٽوري وجهه ڪٽوري وجهه ته انهي ۾ نٿو وجهي اڃا. هاڻ توهان سڄو ڏينهن هتي ڦاسايو آ ته پاڻ ڇا ڪيون. ڪهڙو نلڪو هلندو آ؟ او هوڏي هوڏي آ او هوڏي چوڪي تي چوڪي تي آهي هڪڙو مدرسي وارو هلندو آ؟ ها ها مدرسي ۾ جو آ مدرسي آ چوڪي واري ۾ مزو آ پر مدرسي وارو وڌيڪ آ اڃا. توکان ڀلو آ مدرسي وارو نلڪو جاتي طالبن کي پاڻي پياري ٿو. وري مولوين کي هو وري مولوين کي وينجاري ٿو. وري مولوين کي وينجاري ٿو وري ري ٿو وري ماڻهن کي نماز جو وضو ڪرائي ٿو توکان ڀلو آ. هاڻي اهو پڪو آ. پڪو آ. ها ٻيو وري اهو بلوچڪي وارو آ نه اهو بلوچي وارو پڪو ڪيان اهو به ان ۾ چوڻو آ. اڇا ها بلوچي وارو به ها ها مڪس ۾. هلائيس. ڍولڪ کي تيار ڪر. پيا مين جاني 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 پيا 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 مين جاني پيا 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 مين جاني. ٻيا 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 مين جاني ٻيا مين جاني ٻيا مين جاني. اڳتي ها اڳتي اڳتي رستو خراب آ گاڏي نٿي هلي اڳتي نه ايندو آ بابا. اهو پڪو آ اهو پڪو آ ٻيو گيت چئون ٿا. الائي ڪهڙو وري الله الله خير ڪندو الله خير ڪندو. جيئن باز ڏي جھرڪي کي کڻي ويندو آهي نه باز جھرڪي کي چنبي ۾ چنبي ۾ اهو انهي تي ٺهيل آهي گانو هڪڙو معنيٰ ڳوٺ تي اسان کي جيڪو آهي سو هو ڪرڻو آهي ڊارو ڏيڻو آهي ڳوٺ سڄي کي جيئن باز ڏي جھرڪي کي پيرو تنهنجي ڳوٺ تي ڪنداسين گهيرو. استاد کي تون آ توجه هجي. عاشق پنهنجي محبوب کي چئي ٿو، اي منهنجا محبوب. ڌوڙا چئي مان کي روئا ڇڏيندي مان هتي دول ڇڏي هليو ويندومانء. عاشق پنهنجي محبوب کي چئي ٿو، منهنجا محبوب جي تون مون سان نه ملندين، نه ملندين، نه وفائي ڪندين، تنهنجي ڳوٺ کي اچي ڪري مان تباهي ڏيندومانء ۽ صفا ڳوٺ تي گهيرو ڪري کڻي ويندومانء. پوء ڇا ٿو چئيس؟ جيئن باز ڏي جھرڪيء کي. ڀرو تنهنجي ڳوٺ کي ڏينداسين گهيرو، لوڙهو لاهي اينداسين، ڊينگر پري ڪنداسين. لوڙهو لاهي اينداسين، ڊينگر پري ڪنداسين، ڪنڊا لڳن ته به ڪڍنداسين، تنهنجي ڳوٺ کي ڀرو ڏينداسين. اهو ڪيئن لڳي؟ پيا مين جاني پيا مين جاني. چئو استاد اڳتي به چئو نه مان جنهن مهل مون کي نه ايندي هلو پيا مين جاني پيا ها تون پنهنجي ڌن ۾ وڃ هلي ٻيا مين جاني ٻيا مين جاني ٻيا مين جاني ٻيا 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 مين جاني ٻيا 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 مين جاني ٻيا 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 مين جاني. هاڻي تون چئو نه اسان. پيا مين جاني پيا.